الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الأنبياء محمد المصطفى. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا نورا من نور الله، وسلم عليك يا حضرت محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. جہاں تاریک تھا، ظلمت کدہ تھا، سخت کالا تھا، کوئی پردے سے کیا نکلا کہ گھر گھر میں اجالا تھا۔ کوئی پردے سے کیا نکلا کہ گھر گھر میں اجالا تھا۔ کیوں اروار دی کندھی لئے نی دیرے کملا، کیوں اروار دی کندھی لئے نی دیرے کملا، تیرے نال دے مݙیاں چا ڳئے نی۔ تیکوں غفلت دی آ نندر ڳئی، تیرے نال دے جھوک لݙا ڳئے نی۔ توں سم ڳیوں ناز دے بستر تے، اتھاں کئی مغرور مݨکے بنا ڳئے نی۔ ݙو جڳ بازی انہاں دی کوثر، جیڑھے رب رسول منا ڳئے نی، جیڑھے رب رسول منا ڳئے نی۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ سامعین ذی وقار، میرے بزرگو، دوستو، بھائیو، علماء ذی وقار، حفاظ کرام، ثناخواں حضرات، معززین علاقہ، مہمانان گرامی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، اڄ دی روحانی، ایمانی، پاکیزہ محفل، ایصال ثواب، ختم پاک دعا لئی اساں حاضر ہوئے ہیں۔ چند لمحات دی حاضری ہے اور اس توں بعد انشاءاللہ جس ویلے ختم شریف آ جاسی، سامان ختم دا، آپاں ختم پڑھ چھڈاں گے، پریشان نہیں ہوݨا۔ ہر بندہ مصروف ہے اور فقیر سید دی مصروفیت شاید تہاݙے نال وی زیادہ ہوئے گی۔ تے حاضری ہے، دعا کرنی ہے۔ اللہ پاک ساݙے بزرگ عبدالرحمان اور جوان حافظ سجاد حسین، جنہوں قبر ہی مدینے آئی۔ واہ واہ۔ بڑے بڑے اللہ دے ولیاں نے مدینہ نہیں چھڈیا جو متاں موت آ جائے۔ نہ، او آہدے موت آوے تے مدینے۔ کچھ کہہ دو سبحان۔ موت تاں آݨی ہے نا، توجہ فرما۔ موت آݨی ہے، حق ہے، آپاں وی دنیا چھڈݨی ہے۔ پر دعا اے منگو کہ سوہݨا دن نصیب ہو جاوے، سوہݨی رات نصیب ہو جاوے، سوہݨا مہینہ نصیب ہو جاوے تے سوہݨے دا شہر نصیب ہو جاوے۔ بڑی توجہ ہے، موت تاں آݨی ہے، دنیا تاں چھݙݨی ہے۔ توجہ فرما، اے ایسا پیالہ ہے جس نوں ہر کسے نے نوش کرݨا ہے۔ ایک ایسی گزرگاہ ہے جتھوں ہر کسے نے گزرݨا ہے۔ لیکن یاد رکھݨا، جیویں ہر کسے دی زندگی برابر نہیں نا، اوویں موت ہی برابر نہیں۔ عام انسان دی موت ہور ہے، حضور دے غلام دی موت کجھ ہور۔ توجہ فرماسو میرے پیارے محبوب دے غلامو، اور اے ساݙیاں محفلاں جیڑھیاں ہوندیاں نا ایصال ثواب دیاں، اے ذہن وچ رکھݨا، بعض اوقات میرے دوست احباب لکھ چھݙدن رسم قل خوانی، اے کوئی رسم نہیں ہے، اے رواج نہیں ہے۔ توجہ فرما، ساݙی اے محفل عبادت ہے۔ اچی کہہ دے سبحان اللہ۔ اے محفل ساݙی عبادت ہے۔ اللہ دے پیارے محبوب دا فرمان ہے، ذکر الانبیاء من العبادۃ وذکر الصالحین کفارۃ۔ فرمایا نبیاں دا ذکر عبادت ہے۔ تہاݙی توجہ ہے؟ نبیاں دا ذکر، تے جیڑھا نبیاں دا ہی نبی ہے۔ اچی کہہ سبحان اللہ۔ جیڑھا نبیاں دا نبی ہے، اس لجپال دا اساں ذکر کرنے۔ فرمایا تے صالحین دا ذکر کرو گے نا، نیکاں دا، اللہ والیاں دا، تے گناہ جھڑن گے۔ اس لئی ذہن وچ رکھیا کر، اے محفل کوئی عام محفل نہیں ہوندی۔ اور اے اساں اکٹھے ہونے دعا لئی، ایصال ثواب، تے جیڑھا کجھ اساں اے قل، کلمہ، قرآن پاک، سبحان اللہ دی تسبیح اے پڑھدے ہیں، اے آپاں سبحان اللہ آکھنے، اے ثواب آپوں پہنچ رہے۔ بے شک۔ ثواب پہنچ رہے، جنہاں لئی پڑھ رہے ہیں، توجہ فرما۔ اور جو کجھ رزق حلال دے وچوں خیرات کرنے، او دا ثواب بھی پہنچدا ہے۔ اور ساݙا اے عقیدہ ایمان ہے۔ حضرت حماد مکی رحمت اللہ تعالیٰ علیہ، لکھݨ والے حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ، کتاب دا ناں ہے شرح الصدور، اور اے عام جوان نہیں، اے او ہستی ہے جینوں 73 مرتبہ حضور دی جاڳدیاں زیارت ہے۔ کیا بات۔ خواب وچ نہیں، نیندر وچ نہیں، توجہ فرما، جاڳدیاں سرکار دی زیارت ہوئی ہے۔ آپ لکھدن، حضرت حماد مکی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دا گزر ہویا ہک قبرستان دے کولوں۔ فرماندن، میں لیٹ ڳیاں قبرستان وچ، میری اکھ لڳی ہے، میں کی ویکھے، سارے قبراں والے ہک جگہ اکٹھے ہن، حج اے، ہجوم اے، رش ہے۔ آپ فرماندن، میں کہ قبراں والیو، اے رش کیوں ہے، ہجوم کیوں ہے؟ کتھے قیامت تے قائم نہیں ہو ڳئی؟ انہاں آکھیا، حماد مکی، قیامت قائم نہیں ہوئی، اتھوں ہک بندہ گزریا ہے، انہیں ہک مرتبہ سورہ اخلاص پڑھ کے سانوں ایصال ثواب کیتا ہے۔ اڄ ہک سال ہو ڳیا، او ثواب اساں آپس دے وچ تقسیم کر۔ توجہ ہے؟ جیڑھا کجھ قل کلمہ پڑھدے ہیں، اے گھبراݨ دی لوڑ نہیں، تیرا مسلک حق مسلک ہے۔ اڄ ایسے لوگ آ ڳئے، او دعا ہی نہیں۔ میں ایک جگہ ڳیا تے پتہ تو میں نہ ہے سی کہ جا کے دعا منگی، تے اس توں بعد جیڑھا بندہ آوے، آ کے ٻہہ جاوے، آکھے بھائی اللہ دی مرضی، بھائی اللہ دے مت کوئی دعا شعا نہیں۔ تے جیڑھے ویلے میں اٹھیا نا، میں آکھیا بھائی اللہ دی مرضی۔ میں کہ ہݨ کہیں دعا منگݨی، انہاں دی لوڑ جو کوئی۔ توجہ ہے؟ اور میرے بھائی، دعا بہت بڑی عبادت ہے۔ حضور دا فرمان ہے، الدعاء هو العبادة، الدعاء مخ العبادة، لا يرد القضاء إلا الدعاء۔ فرمایا، اگر قضا نوں کوئی شے ٹال سڳدی ہے تے دعا ہے۔ واہ، واہ، واہ۔ کجھ کہہ دے سبحان اللہ۔ تے منگݨی ہے رب دی بارگاہ دے وچ، رب دی بارگاہ دے وچ ہی ہتھ نہیں چکݨے۔ ذرا غور سے کر، توجہ فرما۔ لیکن مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، اور الحمدللہ اساں کفن دے اتے ایک کلمہ لکھ چھڈنے۔ کئی لوگ اعتراض کردے نے، جی کی ضرورت ہے کلمہ لکھݨ دی؟ پر غور کر، فرعون اے رب دا نافرمان سی نا، تے انہیں نا اپݨے محل دے اتے لکھیا ہویا سی، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک نے فرمایا، جبرائیل، میرا نافرمان ہے، میں ایندے تے عذاب بھیجݨا ہے، تے ہݨ اینے اپݨے محل تے میرا نام لکھیا ہو۔ تینوں سمجھ آ رہی کہ نہیں؟ سبحان اللہ۔ اے رحمان ہی اینے لکھیا ہے، رحیم ہی لکھیا ہے، میں ایندے گھر عذاب کیویں بھیجاں؟ توجہ ہے؟ اینوں ذرا ٻاہر کڈھ نا، پاݨی اچ غوطے دے دے کے مریا نہیں؟ توجہ نا سی۔ ذرا غور کر، میں تہاݙی توجہ چاہنا۔ اے فرعون رب دا نافرمان ہے، تے رب دا ناں لکھے، عذاب رب نے اسے نہیں بھیجیا۔ اگر تیری کفنی تے اللہ تے اللہ دے رسول دا ناں لکھیا ہوئے گا، عذاب کیویں آئے گا؟ تو ایمان تے پکا رکھیے، لیکن ڈانواں ڈول نہ ہو، عقیدہ تیرا پکا ہوئے۔ توجہ فرما۔ لیکن میرے بھائی، وقت بڑا مشکل آ چکا ہے اور میں باتاں ضروری سمجھدے ہوئے عرض کر رہا۔ لوگ بڑے اعتراضات، قبر تے اذان دے چھڈو، کنت کے اذان کیوں دی، کی ضرورت ہے؟ بھائی، اساں کوشش کرنے جڑے ٹر ڳئے نا، انہاں دی بھلائی واسطے۔ وجہ نہ دے۔ پہلے نمبر تے بات اے وے کہ جس جگہ اذان آوے نا، شیطان نس جاندا۔ وجہ ہے؟ تے سب توں مشکل مرحلہ نا، قبر دے وچ اے ابتدائی مراحل ہوندے نے، اے سوال و جواب ہوندے نے، فرشتے آ جاندے نے اور ادھروں شیطان وی آندا ہے۔ او فرشتے سوال کردن، من ربک؟ او اپݨے ول اشارہ کردا ہے۔ تے توں آکھیں میرا رب، کوشش کردے ہر ویلے، شیطان نہیں چھڈدا۔ قبر وچ توجہ فرما۔ پہلا فائدہ تے اذان آئے گی، شیطان، بولو تو صحیح۔ تینوں سمجھ لڳی ہے؟ شیطان نس جائے گا۔ اور دوسری بات یہ کہ اذان دے وچ نا، اے ہر سوال دا جواب موجود ہے۔ جیڑھے قبر وچ سوال ہونے نا، ہر سوال دا جواب موجود ہے۔ تے او وحشت قبر دی ہوندی ہے، فرشتے ادھروں اے اوندے کنے اذان دی آواز پہنچے گی، اوندے لئی آسانی پیدا ہو جائے گی جواب دین لئی۔ اچی کر دو۔ توجہ فرماسو۔ لیکن اللہ پاک نے ارشاد فرمایا، والعصر ان الانسان لفی خسر۔ فرما، مینوں قسم ہے عصر دی، انسان خسارے دے وچ ہے، گھاٹے دے وچ ہے۔ مولا، اے سارے بندے گھاٹے چ نے یا کوئی بچیا وی ہے کہ نہیں؟ فرمایا، ہاں، الا الذین آمنوا۔ فرمایا، جیڑھے سینے چ ایمان ہے نا، او گھاٹے توں بچیا پھردے۔ ہائے، او تے سبحان اللہ۔ او گھاٹے توں بچ ڳیا، جیڑھے سینے چ ایمان ہے۔ مولا، ایمان ہووے، بندہ گھاٹے توں بچ جائے گا۔ فرمایا، حالے دوجھی شق وی ہے، ایمان وی ہووے، وعملوا الصالحات، تے عمل وی نیک کرے۔ پہلے ایمان، عمل بعد۔ وہ کئی مارکا ہیں، وہ اعمال کی بات کریں، اعمال، میں کہا پہلے ایمان دی ڳل کر۔ قرآن پاک دا جتھے ویکھے گا، آیت پاک دی ترتیب ہی میں، پہلے ایمان، پچھے عمل۔ وجہ، جے ایمان دی چھٹی ہوئے تے عمل کے کرسی؟ کم آسی؟ بولو تو صحیح، میرے خیال اڄ تو گھروں وعدہ کر کے چلے ہو، پیتا ہی نہ نہیں بولنا۔ بولو تو صحیح، توجہ ہے۔ ذرا غور سے، جے وعدہ کیتا ہے پھر نہ بولو، وعدہ خلافی نہیں کرنی چاہیے۔ نہیں کیتا ہے، اچی کہہ سبحان اللہ۔ اچھا، جیڑھا نیک ہے نا، او وی چپ کر بیٹھے۔ نیک تاں نیک ہے نا، جیڑھا کپڑا سفید چٹا ہے، صاف ہے، اونوں کی ضرورت ہے؟ تے جیڑھا میلا ہوئے نا، گھسے گھبے سوٹے تے، او جھلیندے، اچی کر سبحان۔ مشین دے گھبے ہی اصل گناہگار ہے، جنہاں نیکیاں دی لوڑ ہے، او کہن سبحان اللہ۔ وجہ فرما، کیونکہ ایک دفعہ سبحان اللہ 190 نیکیاں، مفت دا ثواب ہے، توجہ فرما۔ لیکن غور کرسو، میں عرض کر رہا ہوں کہ ترتیب قرآن پاک وچ جیڑھی آیت تساں ویکھو، پہلے ایمان دا ذکر ہے، پھر اعمال دا ذکر۔ وجہ ہے، ایمان توں بعد فرمایا عمل سوہݨے کر۔ مولا عمل چنڳے کریے۔ ایمان لیاݨ توں بعد اساں گھاٹے توں بچ جاواں گے۔ فرمایا ہالے تریجھی شق وی ہے، وتواصوا بالحق۔ فرمایا آپ وی حق تے چل، دوسریاں نوں حق دی تلقین کر۔ اچھا ڳل اوکھی ہے، کیوں چپ کر ڳئے؟ سبحان اللہ۔ آپ وی حق تے چلݨا تے دوسرے نوں حق دی تلقین۔ ساݙے کول تاں مارکا چنڳا کھاݨا کھوا تے چنڳی سگریٹ دی ڈبی تے بس ݙیکھ تیرے حق اچ کیویں ٻولیندے۔ بھاویں حق ہے تے نہیں۔ تہاݙے پاسے دی میں ڳل نہیں کردا، میں تاں ݙٹھی ٻیٹھا نا۔ میری 28 سال ہو ڳئے پریکٹیکل لائف بیان کردیاں۔ تقریباً ہر ضلع اچ ونڄݨ دا اتفاق ہوندا ہے، جیڑھے سارے حالات ہن۔ میں اتھوں دی ڳل، تہاݙی ڳل نہیں کریندا، میرے تے ناراض نہ ہو۔ توجہ ہے؟ غور تے کر۔ تے ایمان رب دا فرمان ہے، فرمایا آپ وی حق تے چل، دوسرے نوں حق دی تلقین کر۔ ڳل بڑی اوکھی ہے، لیکن فقیر سید کوشش کردے، جتھے بات حق دی آ جاوے، ڈٹ جانے اور لوگاں نے آکھنے، بھائی حق والے نال ٹر، نہ ڈر، تینوں کجھ نہیں ہوندا، موت تاں آݨی ہے، جیڑھی رات قبر وچ آݨی ہے، کوئی نہیں بچا سکدا۔ جیڑھی لکھی قبر وچ آݨی ہے، ڈردا کہ حق، حق والے نال ٹر، ایویں نہ ٹر، مظلوم نال ٹر۔ توجہ، ظالم دا ساتھ نہ دے۔ توجہ فرما، دنیا چھوڑنی ہے۔ صحیح معنی دے اندر مولا کریم ایمان وی ہووے، عمل وی سوہݨے کروں، حق تے وی چلیے، حق دی تلقین وی کروں، گھاٹے توں بچ جاواں گے۔ فرمایا ہالے تیسری شق وی، چوتھی شق وی ہے۔ فرمایا توں حق آکھنا ہے، لوگ مخالف ہو جاتے ہیں۔ سمجھ رہے؟ حق آکھݨا کوئی سوکھی بات نہیں۔ کیا بات ہے۔ توں حق آکھݨا ہے، لوگ تیرے دشمن وی ہو جاسن، تینوں تکلیفاں وی پہنچاسن۔ پھر پتہ ہے توں کیا کرنا ہے؟ وتواصوا بالصبر۔ سبحان اللہ۔ کیا بات۔ رب دا فرمان۔ فرمایا پتہ توں کیا کرنا ہے؟ رب نے فرمایا پھر توں صبر کرنا ہے۔ صبر کرنا ہے، صبر دا دامن نہیں چھڈنا۔ فرمایا جس ویلے توں صبر کرسیں نا، پھر صبر جنہاں دے پلے، میں رب انہاں دے رلے۔ سبحان اللہ۔ پھر صبر جنہاں دے پلے، میں رب انہاں دے رلے، تے رب جنہاں دے رلے، پھر ساری کائنات اوہدے قدماں دے تھلے۔ حق تے چلݨ والے وقتی طور پریشانیاں آندیاں، لیکن اوہدا بعد وچ اجر بڑا ملدا ہے، کیونکہ بندہ صبر کردا ہے نا، صبر دا بڑا اجر ہے۔ سبحان اللہ۔ ایک قرآن پاک، میں حالے ٻاہر نہیں ڳیا، توجہ فرما، لیکن صحیح معنی دے اندر ایمان کیڑھی شے دا ناں ہے؟ ایمان ناں ہے عشق رسول دا۔ توجہ ہے؟ حضور دی محبت، حضور دیاں نسبتاں دے نال پیار، واحد تیرا عقیدہ ہے جماعت اہل سنت دا، کہ جنہاں نوں حضور دے چاروں یاراں نال پیار، حضور دی آل نال پیار، تمام اولیاء نال پیار، جیڑھی شے دی نسبت سرکار دے نال ہو جاوے، ہے جی، حضور دے شہر مدینے دا ناں آ جاوے، ساݙا تے مومن دا تے دل ٹھر جاوے۔ سبحان۔ توجہ ہے؟ اے تہاݙے کئی لوگ عمرے تے ڳئے ہوسن، حج تے، تے جس ویلے واپس مدینے توں بندہ واپس مکے پاک آندا، پھر او اڈے دے اُتے او بساں کھڑیاں تو آواز ہاکر لا رہے نے، مدینہ، مدینہ، مدینہ۔ دل کردا بندہ پھر چڑھ جا۔ بس توجہ فرما، کیونکہ قربان جاواں، جنہاں دے سینے اچ عشق ہے، حضور دی محبت ہے۔ چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، چھوڑ فکر دنیا کی، چل مدینے، جدا ارادہ مل کے کہہ لو، چل مدینے چلتے ہیں، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدل۔ ایمان لیاوݨ، عمل چنڳے کرݨے۔ تے نماز، روزہ، حج، اعمال ہن نا سوہݨے، تے اے فرض کیندے تے ہن؟ توجہ ہے۔ جنہاں حضور دا کلمہ پڑھا ہے، مومن مسلمان ہن، غور کرسو۔ لیکن اے جانور تے انسان دے درمیان فرق کے؟ ایک بندے، میں بیان کر رہا کہ بھئی جانور تے انسان دے درمیان فرق۔ ایک جٹ بندہ بیٹھا، اس نے پیر سائیں پوچھل دا فرق۔ میں کہ چلو توں عقل لڑایا تے ہے، کوشش تاں کیتی ہے، توجہ فرما، تے کوشش تاں کیتی ہے۔ میں کہ انسان جانور درمیان فرق ہے عقل دا، دماغ، شعور۔ باقی کھاوݨ پیوݨ ہی اوہے، ٻچے ہی اوہے ڄمدن، توجہ فرما۔ فرق ہے عقل دا، شعور دا۔ انسان دے وچ عقل ہے، شعور ہے، پھر انسان ہے، مسلمان ہے، مومن ہے، حضور دا غلام ہے، اوہدے تے نماز ہی فرض ہے، روزہ ہی فرض ہے۔ تو میں تہاݙے کول سݨا، جیڑھا بندہ انسان ہی ہے، مسلمان ہی ہے، مومن ہی ہے، ہے پاگل۔ اوہدے تے کوئی نماز، کوئی روزہ، کوئی شریعت لاگو ہے؟ بڑے پڑھے نے لوگ، پڑھے لکھے بڑے، آکھو کوئی نہ، چھٹی۔ جیڑھا دماغ توں فارغ ہے، اوہدے تے کوئی شریعت دا لاگو؟ بولو تو سہی۔ توجہ ہے۔ اوہدے تے کوئی نماز روزہ پچھدا کوئی نہیں، ہے جو پاگل۔ اے شعور، عقل، دماغ رکھݨ والے تے شریعت لاگو ہے۔ ہݨ جیڑھا بندہ نماز نہ پڑھے، روزہ، چھٹی ہر پاسوں، او آپ سمجھے میں کون؟ اللہ اکبر۔ ہݨ تاں چوڑی ویسو۔ پیچھے تقریر چنڳی پیا کرے، نہ کدے ٹر ڳئی۔ توجہ ہے؟ ذرا غور کر۔ او آپ سوچے میں کون ہاں؟ یا تو جانور ہے یا پھر پاگل ہے، چھٹی ہے ہر پاسوں۔ میرے بھائی، اے اگر باشعور بندہ ہے، عقل ہے، دماغ ہے، مسلمان ہے، مومن ہے، حضور دا غلام ہے، نماز دی معافی کوئی نہیں، روزے دی معافی کوئی نہیں۔ توجہ فرما، اے جتنے اعمال چنڳے، کوشش کرنی ہے۔ اللہ پاک سانوں پنج وقت دی نماز عطا۔ آمین۔ اور خصوصاً اڄ جمعۃ المبارک ہے، فقیر سید ہتھ جوڑ کے عرض کرسی، جمعہ نہ چھݙیا کر۔ اساں واسطے میں چاہ دی پیالی تے پچھے ہوٹل تے بیٹھے گپ شپ، لکھاں روپے دا حج اساں گوا ٻہنے۔ توجہ فرما۔ اے مسلمان، حضور نے فرمایا، الجمعۃ حج المساکین، الجمعۃ عید للمؤمنین۔ اے مومناں دا، مساکین دا حج ہے۔ بے شک۔ تو آپ نہیں آکھدے جس ویلے جمعے والے دن حج آ جاوے، کہ آکھنے حج اکبر۔ توجہ ہے، حج اکبر کیوں آکھدے ہیں؟ ادھر جمعہ ہی حج تے حج ہی۔ بولو تو سہی۔ چلو میں ہݨ کوڑی نہیں کردا، مٹھی کرے۔ جیڑھی ہو ڳئی، ہو ڳئی۔ توجہ ہے۔ لیکن غور کرائے، الا الذین آمنوا، اے ایمان کیڑھی شے دا نام میں عرض کر رہا ہوں؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، انہاں توں وݙا کوئی مفسر نہیں۔ توجہ فرما، آپ فرماندے نے، مولا کائنات حضرت علی المرتضیٰ، شیر خدا، تاجدار ہلتہ، کرم اللہ وجہہ الکریم، آپ دی شان دے وچ نا، قرآن پاک دے وچ 300 آیتاں دا نزول ہوئے۔ آپ فرمان جتھے آمنوا آ جاوے نا، علی وچ ہوندے۔ تساں آکھسو پیر سائیں کیویں؟ سݨݨ دا ارادہ ہے۔ میں تھوڑا جیہا اپݨے بابے دا ذکر کر رہا، کیونکہ اے 21 رمضان المبارک آپ دی شہادت۔ پر ہستی کون ہے؟ جس غزوے دے وچ ڳئے، جس جنگ وچ ڳئے، کسے دی جرات نہیں ہوئی سامݨے علی دے تلوار چلا سکے۔ جے وار کیتا ہے تے نماز وچ تے مسجد وچ پچھوں چھپ کے، او جیڑھا خارجی آئے، ابن ملجم، توجہ فرما، لیکن غور کرسو، اے میں عرض کر رہا، جتھے آمنوا ہے نا، اتھے علی ہے۔ تساں تو پیچھے کیویں غزوہ خندق دے موقع تے نا، حضور مولا کائنات حضرت علی المرتضیٰ آپ نوں تیار کیتا، تیاری کرائی اے، اپݨی دستار سر تے رکھی اے، تلوار سجائی اے، نیزہ لڳائے۔ توجہ فرما، گھوڑے تے سوار کر کے حضور علی سائیں نوں روانہ کیتا ہے۔ فرما، میرے صحابہ، میرے غلامو، ذرا تکو تے سہی، کون کون؟ ذرا ویکھو تے سہی، کون جا رہے؟ اے علی نہیں، فرمایا کل ایمان جا رہے ہیں۔ اس کو سبحان اللہ۔ حضور دا فرمان ہے، کون جا رہے ہیں؟ کل ایمان جا رہے ہیں۔ حضور دا فرمان ہے۔ کون ہستی فرما رہے ہیں؟ غور کرسو، جنہاں نے سانوں ݙسیا ہے کہ اللہ ایک ہے۔ سانوں کوئی پتہ ہے؟ اللہ دے پیارے محبوب نے ݙسیا ہے نا، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ سانوں کہیں ݙسیا ہے کہ اللہ ہے تے ہے ہی ایک؟ توجہ ہے؟ ہک مرض ݙتی کن توں ہے، ہک مرض ݙتی کن توں ہے، ہک او ہے، او ہے، او ہے، ہک او ہے، او ہے، او ہے، ہک مرض ݙتی کن توں ہے، ہک او ہے، او ہے، او ہے، ہک او ہے، او ہے، او ہے۔ عشق دی منزل دور توں دور ہے، عشق دی منزل دور توں دور ہے۔ متاں سمجھیں اے کوہ ہے۔ خواجہ صاحب دا کلام ہے، سبحان اللہ۔ کیسا عاشق رسول ہے، حضرت خواجہ غلام فرید۔ عشق دی منزل دور توں دور ہے، متاں سمجھیں اے کوہ ہے، ہک او ہے، او ہے، او ہے، ہک مرض ݙتی کن توں ہے، ہک او ہے، او ہے، او ہے، ہک او ہے، او ہے، او ہے، ہک مرض ݙتی کن توں ہے۔ واہ، واہ، واہ۔ میرے پیارے محبوب، حضور فرمایا کہ کون جا رہے؟ کل ایمان۔ بے شک۔ ہݨ غور کرسو، جیڑھا علی نوں مندا ہے نا، سمجھ اوہدے چ ایمان ہے۔ علی نوں منݨ والا کون ہے؟ آکھو ایمان والا ہے۔ جیڑھا علی نوں نہیں مندا، اوہدے چ ایمان نہیں ہے۔ اور اے کہݨا غلط نہیں ہوئے گا، یا ایھا الذین آمنوا دا معنی کہ اے لوگو ایمان والے ہو، اے وی ٹھیک ہے، اے لوگو علی والے ہو۔ جیڑھا علی نوں منݨ والے ہو تو ٻولے۔ میرے بھائی، ایس ہستی توں بغیر جیڑھا علی دی ولایت نوں نہیں مندا نا، گزارا کوئی نہیں۔ یاد رکھیں، میں حضور دے منبر تے بیٹھ کے بڑی ریسرچ کرݨ توں بعد ایویں نہیں ٻول رہیا، توجہ فرما، غور کر۔ اڄ لوگ اعتراضات کردن، الحمدللہ اساں حضور دے چاروں یاراں نوں منݨ والے، حضرت ابوبکر صدیق سائیں توں ساݙی جان قربان، عمر پاک سائیں توں ساݙی جند قربان، عثمان سائیں توں ساݙی جان قربان۔ کیا اے ہستیاں علی دا ذکر آوے متھے تے وٹ پا لیندے ہن؟ توجہ ہے؟ علی دا بغض جیڑھا ہے نا، اے لے جاسی۔ توجہ فرما، حضور دا فرمان ہے، حدیث پاک ہے کہ جیڑھا منافق ہے نا، کدے علی نال محبت نہیں رکھے گا۔ جیڑھا مومن ہے، کدے بغض نہیں رکھے گا۔ سبحان اللہ۔ اور تساں شاید حضور دا اے فرمان سݨیا کہ نہیں سݨیا، سرکار ارشاد فرمایا، علی، تیری نسبت میرے نال ایویں ہے جیویں حضرت ہارون علیہ السلام دی حضرت موسیٰ علیہ السلام نال۔ توجہ ہے؟ لیکن لا نبی بعدی، میرے